شریپل تی سر اشکیں بوٹے گندے۔ تو سجے روچا لیب کنے، چلا چلے، جان شودگا نیلے، بوٹانی گرگا نیلے، سر تی بوٹا پریں۔ ادا چا سر تی اشکیں بوٹے رشکا پریں تی سر منی چو۔ اماں، لالا کدی کہ من شکسو دیاں، دیر کنگا ایں۔ لالا کئیتی من گارا وتی بچہ سرے۔ لالا کئیتی دانکاری بوتی بچہ بٹکرا دن دیاں۔ من زاناں تو شدی وتی سرا چون گار بکناں پر تو۔ کچ، کچ، بس مالوکے گا مارا کشت و ایر کو گرکی۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ آلکا جان، چی گرے تو؟ نیم کلو برنجی دان اور یک کسانی روگنی 20 پیماز۔ بس جان، دگہ چی گرے؟ بس ہمشن جان۔ اچھا، ای بیتاں 280 روپیہ۔ باندا پوشی انشاءاللہ من ترا کارانے دیانے۔ ان جان یار، وام نبی۔ ما سک مجبورن جان، چیزا مبر من ترا باندا۔ ان جان یار، وام نبی، سیٹا منع کتا، ما وام دات کن نہ کناں۔ ما مجبورن جان، منی مجبوری بسم۔ ما جان کئی کئی مجبوری بسم، ہر کس کہتی ہمیں گپا جان کہ ما مجبورم۔ جان میں چیزاں کاریں، ما چون بکنے، دیما مارا زر دئیگی نا، مجبوریں۔ ما و گار نہ بن جان، بس صحیح تئی مرضی نہ دے مسئلہ۔ شر جان، مہربانی۔ ہمے لالا پیداکیں۔ لالا پیداکیں، لالا اشکا پیداکیں، منی لالا نہ داتا ای دکان والا چیز۔ ہاں، من نشتگے شما؟ ہاں، من چو نشتگم، برات سرا پٹگا، حال کن ترا ای دکان والا سامان نہ دا من چو۔ اناں، من سامان کسا نہ دا۔ تو شر بوشتن دو سے روچا مار زر رسی ما ترا داتگا۔ سلمہ چک دکان شتا، آیا بھی ترا نہ دا۔ اناں، من سجینان کے رشتہ وام نہ داتے۔ کسا نی وام نہ دا۔ اناں، من چو نی چوشیں دورے نیتکا کہ وام بدل برسی۔ انی وتی جست نہ کنانی، وتی وام بدل نہ دیاں دکاندارو۔ میاری نہ۔ اما من وانگا ہل دے رہوں، کار و روزگاری کن جاگہی۔ او منی چو ما برداشت کنی، اے تپل برداشت نہ کن۔ اے ہستی نیستی نزان۔ مار دو کے ونی من چو۔ انشاءاللہ اللہ پاک خیر کن۔ نی من رواں کار و روزگاری چاراں پوتا۔ او منی چک، مارا و دو کے ونی۔ انہوں نک 24 گھنٹہ کے اما زری بدے، اما زری بدے، من کجا چہ کاراں دیانی؟ سہ چار کرا والا گدمو زرتا وارتا، اشانی پیسہ پیسرا گتگاں وارتگاں لاپا۔ تو کجا من گارا کار کت کنے؟ ترا کاری شکل و پر نی بلے مجبوری بلائیں چیزے۔ تو پیرک کرا برو مشورہ بکن قربان آ۔ پیرک کرا برو، پیرک بار تر چے گوشی؟ انشاءاللہ من کاری چاراں، تیل کاری بھی، دگہ کاری بھی من چاراں رواں۔ شر من گاراں، برو پیرک کرا مشورہ بکن قربان آ۔ شر اماں۔ تئی اپل بیا من قربان بیا تو واپس کٹ واپس قربان بات تی بچ قربان ماڑے۔ ہاں پیرو، حالاں بدئے۔ منی چو تو اتکے؟ ہاؤ۔ مرچی گرمیں، من چو حال کاں۔ حال برابریں پیرو۔ ما اتکگیں تی کرا مشورہ یا۔ بلے منی چو۔ گپ اشی ناکو مارا جست نہ کناں، ما وتی وانگا یل دیاں، ما رواں کار و روزگاری پٹاں وتی واسطہ۔ بگر کارا ہچ نہ بی پیرو۔ منی چو کار و شریں۔ وتی براتک و بزگیں گونڈکینکے شدی بی۔ کسے نے سکیاں منی چو، مرچی آ روچ نئیں کہ ناکو وتی گوارزتکاں برازتکاں بہ سنبھالی منی چو۔ ہو راست گوشے پیرو۔ انی کس کسی واسطہ نہ کا منی چو۔ ہو۔ او منی چو، وتی وانگا یل دے برو ادا اودا جڈا کڈائی بکاں۔ کسی چمدار وتا مکنے قربانا۔ شریں پیرو، من انشاءاللہ رواں کاری شوہازا۔ منی چو تو گڑا وتارا سنبھال۔ واجو ابو من سک شدیاں۔ بیا من چو۔ پیرک قربان بہ باش مسارے۔ شما بزگے، من چو تی برات بزگے۔ برو کار روزگار شواز کو۔ شما پت زندگ بوتا، شما پت شمارا کسی محتاج نہ کتا۔ شما بزگی ہے، تی براتک تی بزگے۔ شر پیرو، ابرے ما رواں۔ شر من چہ ترا اللہ مدد با۔ ابا پادا لوگا رے گرمیں۔ سلام شیخ۔ وعلیکم سلام۔ چونے شکر شاہ؟ پرزاد حال کا؟ پرزاد تو دو سے روچیں اسکول آئے گا نہیں؟ اڑے من لوگ ءِ حالت شر شر نہ آں۔ من اسکول ءَ مرچی بعد نہ آیاں۔ پرزاد تئی سر ٹیچر انچو زاریں گوشی بیتیں۔ ٹیچر ءَ بگو مرچی بعد ما اسکول ءَ وت نہ آیاں۔ شریں۔ پرزاد آخر وجہ چی تو اسکول آئے گا نہیں؟ من اسکول ءَ وانگ نہ بی کہ غریبیں مردم وانت کت نہ کن۔ او مئے کرا او انچو پیسہ و زر نہیں کہ من اسکول فیساں بھی دیاں۔ آ پیسری سال ءَ تئی پت ءَ منی اسکول فیس داتگ اتاں۔ او ٹیچر ءَ بگو مرچی ءَ بعد من اسکول ءَ نیاں۔ شریں گڑا من زیادہ گپ نہ جناں، وشیں گڑا پہلا۔ شریں وشیں گڑا۔ وشیں جان۔ یا اللہ! ہمے پس بوتا کہ چکا چم چارگا دل نہ بوتا۔ پس مرچی چکے بیکائیں۔ چک و چشیں چکے نہ بوتا کہ ایشی پس بیکا بی بی۔ اے اللہ، برات و ہمیشاں آ ٹیما سرے پانک بوتگاں، مرچی چک کپتگ انت بزگیاں، چکاں جست نہ کننت۔ اوڑے دنیا، انچیں وقتے اتکا کہ برات براتیگی نئے، چک پتیگی نئے۔ اوڑے دنیا، سرا ایر کناں کمو تچک با۔ اوہ۔ السلام علیکم ابا جان۔ وعلیکم السلام، منچو تو اتکے؟ چونو ابا، تو جوڑے وشے، تو طبیعت وشے؟ شکرے منچو، شکرے۔ اللہ پاک تر سلامت بکن ابا، بلے ای چی تو پسا دیے گا تے؟ کا منچو؟ ابا ای وہ اشکاں۔ شریں کاہ بزور بدے ابا۔ ابا من شریں کاہ زور کتگ، زاناں بلے ہر چیز پہ زر بی۔ ما منی چو ہمشی نشتگیں اللہ ء تئی امیتا کہ تو مارا چیزے کارے دے، اللہ پاک ترا سبز بکا منی چو۔ زر ابا مچیں، زر ء پکرا مکن، اللہ منا گنج داتا، تو ہچ پریشان مبو۔ ما ہستوں، تو ہچ پریشان مبو۔ بیا، اے تئی پسے کرچاں، لوگ کرچا، ہچ پریشان مبو، بزور۔ منچو پکار کتا۔ جی ہو، پسے واسطہ ہوں کاو ما بزور۔ ترا بس آں، 10,000 بس ایں ترا۔ بس ایں منی چو، بس ایں۔ اللہ پاک ترا سبز بکا، اللہ پاک ترا کامیاب بکا منی چو۔ آمین، آمین ابا جان۔ کامیاب باتے منی چو۔ کار ابا منی برابر ایں ماشاءاللہ۔ اللہ شر بکا منی چو۔ تئی دعا و نیک گون انگو، انشاءاللہ ابا جان ما آباد اوں۔ آباد باتے منی چو۔ اللہ ترا آباد بکا منی چو۔ ہاں رواں ابا جانے شوداں، گڑا پدا حالے والی کنیں۔ شر منچو شر۔ منچو، منچو۔ منچو۔ منچو ترا اللہ پاک جنت نصیب بکا۔ مرچی تئی روگا گوں ما پروشتگاں، پروشتا تی گماں منا۔ اے اللہ۔ چکانی حالے رواں گرانے بارے۔